تے پورا دھاڑ پھٹکار، ݙوجھی ݙیہاڑ وت کاہ وچ اوہا بشارت ملی۔ وت ݙوجھی ݙیہاڑ ایویں والا، تریجھی رات جیڑھا نا مولا سختی نال آکھیا، تیکوں دعا ݙتی۔ ݙس تاں سہی توں۔ ہاں۔ تریجھی ݙیہاڑ ݙسے دی ٻڈھڑے کوں۔ بھرے نا پئے مجلس۔ ہاں۔ اچھا۔ تریجھی ݙیہاڑ ٻڈھڑے کوں ݙسیسی۔ ٻڈھڑے آکھے جیڑھے شام کوں عطار صاحب تبلیغ کرے، توں اتھائیں آ ونڄیں تے میں اتھائیں آ ونڄاں۔ اچھا۔ مسئلے تیݙے دا حل کریساں۔ صحیح۔ بس حسب وعدہ اسیں پہنچ ڳئے۔ ٻڈھڑا ہی پہنچ ڳئے تے عطار صاحب تبلیغ تے شروع آ، شہزادہ ہی ونڄ کھڑے۔ واہ واہ۔ عطار صاحب تبلیغ مکائی اے، پھٹے توں لتھے۔ ٻڈھڑے آکھے مارکا ایندی تبلیغ ہی سݨی وے، ہک ہݨ 2 منٹ میݙی ڳالھ سݨو چا۔ اچھا۔ ٻڈھڑا پھٹے تے چڑھ ڳئے۔ ٻڈھڑے آکھے میں تہاݙے شہر دا بندہ، کوئی بندہ میکوں ڄاݨدے، کوئی نہیں ڄاݨدا۔ میں فلانا، فلانے دا پتر ہاں۔ چند عرصہ پہلے ہوں کہ میکوں کوئی چند درہم دینار ضرورت ہے۔ میݙا ہمسایہ یہودی ہے، میں اوندے کن قرضہ گھدے۔ تے میں جیڑھا ہے نا، او اپݨی ضرورت پوری کیتی ہے۔ ہاں۔ بس۔ جیڑھا وعدہ ہئی، اوں وعدے تے میں پیسے چا کے ڳیا، یہودی ہجرت کر ڳیا، گھر چھوڑ ڳیا۔ اچھا۔ ہݨ ڳالھ سمجھ آندی ہے، ٻڈھڑا ہاں، ہاں۔ تبلیغ کریندا کھڑے، پھٹے تے چڑھ کے ݙسیندا پیا لوکیں۔ ہاں۔ شہزادہ سݨدا کھڑے، عطار صاحب بھی سݨدا کھڑے۔ اوں آکھے میں ٻہوں کوشش کیتی ہے جو او یہودی میکوں مل پووے، او میکوں نہیں ملا۔ ہاں۔ او درہم دینار ہی اوندے میں ڳولی ودا ہمی، جیڑھے قرضہ چاتا ہمی، او اوندا ݙیوݨا ہا۔ عطار مسے تقریر کر کے ولا کھڑ تھئے۔ آ سݨݨ پئے، او میݙی ڳالھ ہی سݨی ونڄے۔ او آکھیا اس نا تاں ویندا پیا ہوسی۔ ہاں، ہاں۔ تقریر ساری تاں اوندے واسطے۔ ہاں۔ بس، اوں آکھے میں کوشش ٻہوں کیتی، عرصہ سال، 2 سال جیڑھا نا گزر ڳئن، میکوں او نہیں لدھا یہودی۔ قرضہ اوندا اڄاں تئیں رکھی پیاں۔ اچھا۔ ٻڈھڑا پیا آہدے۔ ٻڈھڑا پیا آہدے۔ ہک رات اوں آکھے میں ستا پیاں، عالم خواب وچ ݙیہداں، جیڑھا ہے نا میں مر ڳیاں تے جنت جہنم تے فرشتے میکوں پکڑی ویندن۔ ایاں پل صراط دے اتوں جو ٹپے آئے، سامݨے یہودی آ ڳئے۔ میکوں آہدے میں قرضہ ݙے۔ میں آکھیا میݙے کن تاں کائنی، میں کوشش تاں ٻہوں کیتی ہے جو رکھی ریہاں، رکھی ریہاں، اڄاں ہی پئن تئے۔ تے توں جیڑھا میکوں نہ لدھا۔ میݙے کن ہݨ کائنی، اتھاں میں کیسے گھدی وداں؟ ہاں۔ اوں آکھیا نہ، میکوں ݙے، ایویں جی نہیں چھٹدا۔ میں آکھیا میݙے کن کائنی، بار بار اوں اصرار کیتے۔ میں آکھیا ایندا حل۔ اوں آکھیا ایہ بھا اچ یہودی سڑدا کھڑا، اوں آکھیا ایہ میکوں انڳل اپݨے سینے نال چا لاوݨ ݙے۔ میں آکھیا لا ہݨ ٻیا واسطہ کوئی کائنی۔ اوں انڳل میکوں لائی ہے خواب دی حالت اچ۔ تے میݙی اتھائیں چیک نکتی ہے، اتنی گرم تے تتی تے اوندی جیڑھی انڳل ہئی۔ میݙے سینے تے ݙیکھ سڳدے۔ جل ڳئے۔ ٻڈھڑے بٹن کھولے نا، تاں اتھائیں زخم ہا، پیپ وہندا کھڑا۔ اوں آکھے ایں ڳالھ کوں، ایں خواب کوں پتے کتنی سال گزر ڳئے۔ اے زخم اڄ ݙینہہ تے نہیں چھٹدا۔ ایندے چ پیپ تے خون تے گند وہندا ودے، وہندا ودے۔ اڳوں ہݨ ہے کہ تہاݙی مرضی، کہیں دے کجھ کھا ونڄو، کہیں دے کجھ لاوݨا ݙیوݨا ہووے۔ ݙیو، نہ ݙیو۔ عطار رنے اتھائیں۔ عطار رنے، شہزادے کوں لڳے وچ گر ڳیا۔ جیویں نہیں مݙی لاتی وچ آ ونڄا۔ عطار تے اے اثر تے۔ اے سݨ کے اے بندہ ݙیکھیں دنیا توں لڳا ڳئے۔ اے بندہ چاہ دا پیا۔ لڳا ڳئے۔ بس ہی ݙیندا وچ۔ ایں دنیا فانی توں لڳا ڳئے۔ اساں ہݨ پھٹے تے اوہے عطار نہ ہوں، کوئی امان شمان ݙیندے ہو تاں ݙیو۔ اے آئے ہوندے، فوجی دا ایڈی ریٹائر تھئے ہوندے ہو۔ ہیں؟ اے نہ عطار۔ ہاں، حق بݨدے سئیں۔ اوکھا دور ہے سئیں۔ مک ڳئن تھیلیاں۔ تھیلاں مک ڳئن۔